السلام عليكم شباب، أهلا وسهلا بكم بالحصة التعليمية 19. الآن وصلنا تقريبا 19 محاضرة، تقريبا 40 ساعة تعليمية. بدينا بالمحاضرة أو الحصة التعليمية السابقة بطريقة الفليبت كلاس روم، فليبت إلكترونيك كلاس روم، أنه نقدم المحاضرة في يوم وبعد كم يوم يصير نقاش في هاي المحاضرة، ويصير أيضا حل لكيس سيناريو ولأمسكيو والكويز أثناء المناقشة. يعني الموضوع راح يمتد بحدود 3 إلى 4 ساعات، ساعتين تقديم أو ساعة وشوية تقديم وساعتين نقاش. بس بعد كم يوم المطلوب من حضراتكم تشوفون التقديم اليوم، وراح أرفع الباوربوينت على قناة اليوتيوب، تنزلوها تقروها، تشوفون النقاط اللي ما افتهمتوها بها، تكتبون أسئلتكم، تكونون مقترحاتكم، ومن نناقشها إن شاء الله يوم الأحد القادم، يكون ساعة 8:30 مساء، راح نناقش تفاعليا بزوم الـ shortness of breath أو موضوعنا اليوم اللي هو دسنيا. الدسنيا هو بالحقيقة موضوع مهم جدا، احنا نصادفه يوميا، و very common to face a patient presented with dyspnea, whether at emergency department unit, whether at outpatient clinic consultation because of dyspnea. Patient may present acutely with dyspnea or chronic complaint of dyspnea. Dyspnea is a very common core clinical problem under the heading of cardiology core clinical problem. في آخر meeting ويا حضراتكم كان ال core clinical problem chest pain. اليوم clinical core problem بالcardiology number 2 which is the dyspnea. راح أسوي أبدي الشير سكرين ويا حضراتكم ونبدي بإن شاء الله بمحاضرة اليوم. أوكي. مثل ما تعرفون في أي سيشن تحضروا، إذا كان هذا السيشن clinical, theoretical, practical, lab session، لازم عليكم بالبداية تحددون what are the learning objective of that session. واللearning objective هي الأهداف التعليمية لهذا السيشن، وهاي الأهداف التعليمية ما المطلوب أني أتعلم من عدها، وما المطلوب أطلع من هذا السيشن بها، وبالتالي بالأسسمنت بالامتحانات لازم تكون على هذه اللearning objective. أول learning objective إن اليوم هو the physiology of normal breathing، لأن إحنا إذا نبدي بداية صحيحة لازم عندنا القواعد الأساسية للموضوع اللي هي anatomy, physiology, histology, biochemistry، and then we build on اللي هي the pathophysiology, what abnormal happened to the normal physiology, and then how do the patient present, what are the complaints, what are the physical signs on clinical examination. And then what the investigation are expected to show from this patient, and then what's the management. هذا هو البناء الهرمي للموضوع اللي احنا نسوي له approach ويا كل مريض. اذا اول learning objective هو الفيزيولوجي. What is the physiology of normal breathing? The second objective of today's session is that define shortness of breath. How you define shortness of breath? And we have to state the mechanism by which dyspnea develops. The third learning objective is that we have to list the main causes of dyspnea, explaining the pathophysiology behind it. And then we have to classify dyspnea according to the acuteness of presentation into acute dyspnea and chronic dyspnea, or according to the body system that it's originated because of abnormal function, whether from cardiovascular, whether from respiratory or metabolic. And then how do we draw a plan to pick up the key points in physical examination, in the laboratory investigations,
and to diagnose the case. What are the key points? شنو النقاط الأساسية المهمة اللي أدور عليها بالهيستوري مالت المريض؟ النقاط الأساسية بالكلينيكال examination, النقاط الأساسية بالinvestigation حتى أوصل إلى التشخيص. بعدين I have to focus on the main lines of management of a patient with dyspnea. ولازم أخلي priority في بالي أكو life-threatening causes of dyspnea. Therefore, I have to deal with those patients urgently. Otherwise, I will lose the patient. Now, how do we define dyspnea? Dyspnea is a subjective sensation. It is not objective. لا يمكن قياسها. المريض يقولها. ما أقدر أقيسها. ما عندي وسيلة أقيس الدسنية. So it is a subjective feeling, either of uncomfortable or abnormal breathing. It may be described by the patient in several ways, using terms such as breathlessness, or air hunger, or hard breathing, or inability to take a deep breath. لذلك المريض اللي يجيك دسنية دكتور نفسي ضايق دكتور الهواء ضاع علي أحس ماكو هواء دكتور أحس ثقل على صدري أو دكتور مدى أقدر أخذ نفس كامل نفسي على النص ينقطع بتلاحظون مصطلحات عراقية مختلفة لوصف الدسنية كليتنا نعرف الأورثوبنيا هي دسنية on lying supine or lying flat وخلي ببالنا انه الاورثوبنيا من واحد مريض يقول لك انا دكتور من انام على ظهري اختنق راسا يجي ببالنا heart failure and this is very right because fluid accumulated during lying supine the venous return راح يزيد the pulmonary congestion راح يزيد يصير المريض يختنق but not only heart failure is the only cause of dyspnea a patient with a respiratory problem like asthma might have orthopnea. When he lie down, he might get dyspnea. Or there are other causes, especially in obese patients. Very obese patients, diaphragm will go up, and then the lung volume will be less, and he may feel dyspnea on lying flat, اللي هي orthopnea. وكليتنا أيضا نعرف المصطلح اللي هو paroxysmal nocturnal dyspnea. Is that the patient go to bed during sleep, he awakes suddenly with a shortness of breath, and his hair hunger usually go to the windows, to the door, opening them in order to have enough air. هذا الحين نسميه paroxysmal nocturnal dyspnea. Now, the shortness of a breath, the American Society, American Thoracic Society, defined dyspnea as a subjective feeling by the patient. It is a breathing discomfort. هذا the breathing discomfort نقدر نقول الميكانيزم مالته one of three. Either there is an increased drive to breathing, بمعنى انه الاكشن مالتي breathing they زيد, increased drive for breathing. Or it is air hunger. Or it is chest tightness. So there are three main pathways for dyspnea. إما الwork of breathing they زيد, أو المريض يحس بair hunger, أو يحس بchest tightness. طبعا normally إذا تلاحظون أنتوا احنا نتنفس ما نحس. It is a subconscious process. ناخذ شهيق ونطلع زفير بس احنا ما مركزين عليها ولا نحس اكو شيء بنفسنا هذا هو usual, normal. But when something abnormal happened, نبدي عاد احنا نحس به ونحس بضيق النفس وهسه راح نجي للباثوفيزيولوجي مالت الدسنية شلون تصير. الدسنية مثل ما قلنا, it is one of the most common symptoms that bring the patient to medical advice. Well, dyspnea is very distressing to the patient and to the doctor, our healthcare provider. Why? Because it is a subjective feeling. يعني ما أقدر أقدر بالضبط size of the problem. لأن مثل قاس, it is a subjective feeling by the patient. لذلك, sometimes the patient reporting limiting dyspnea, يعني يقول لك أنا كلش مخنوق. In spite of that, the physical finding تلاقيها قليلة. ليش؟ لأن هي subjective feeling. لذلك تبرز بعض العلامات الاستفهام المريض عنده dyspnea لو ما عنده شو أنا ما ألاقي شيء بالفحص. هذا الموضوع يسوي concern بالنسبة للمريض اللي عنده يحس ده يختنق بالنسبة للطبيب ما يقدر يقيس الموضوع شلون. خلينا نفكر بالprocess of breathing كما يلي. التنفس يبدأ بإعازات تجي من الـ central nervous system ومن أقول central nervous system تعني
the motor area of the cerebral cortex ومن البرينستم. هذه الإعازات تجي عن طريق efferent EWF efferent pathway. المن إلى respiratory muscles اللي هي الانتركوستال muscles والابدومينال muscles. هذا الافرنت باثوي يعز او يامر العضلات تتحرك حتى تصير الريسبيريشن. في نفس الوقت اكو افرنت وارده، اعازات وارده، كان الافرنت صادره، الافرنت وارده تجي منين؟ تجي من عده مكانات بالجسم وتروح تقول له للبرين السنترال نيرفس سيستم انا احتاج هلقد من عمليه التنفس حتى يصير عندي توازن. فهذه الافرنت اللي هي صادرة تجي من كيمو ريسبترز. هذه الحساسات الكيميائية موجودة وين؟ موجودة بالارش اوف ايورتا وبالكاروتيد بودي. هذه تتحسس لنسبة الأكسجين بالدم وتتحسس إلى نسبة الثاني أكسيد الكربون، وبالتالي إذا قلت راح تنطي افرنت ستيمولاي تو ذا برين حتى يزيد البريدينج. في نفس الوقت اكو كيميكال ريسبترز أو كيمو ريسبترز موجودة بالمدلة، هذه هم تتحسس للهيدروجين أيون للأسيدوسيس وتتحسس للبارشل بريشر أوف كربون دايوكسيد. إذا زاد الكربون دايوكسيد أو قلت البي اتش يعني الأسيد صار أسيدوسيس، أيضا تنطي إعازات للنيرفس سيستم يقول له زيد عملية البريدنج حتى تعوض الديفيسيت اللي يصير عندها. الأفرنت باثوي الثاني، اذا الافرنت باثوي الاول هو كيمو ستيميوليشن او كيمو ريسبترز. الافرنت باثوي الثاني هو ميكانيكال. اكو عندنا ميكانيكال ريسبترز موجوده بالتشست وول وموجوده بالالفيولر وول وموجوده بالبرونكاي. هذه تنطي ستيميولاي اكوردنج تو ذا تشينج ان فوليوم اوف ذا تشست of the bronchus, of the pleura, of the alveoli. إذا كان هذا change in volume normal تطي إعازات normal وتستمر عملية التنفس بصورة subconscious، لكن إذا كانت abnormal راح تنطي إعازات إنه أنا ترى حركتي مو طبيعية حتى يزيد الافرنت response اللي يجي اللي يزيد عملية respiration. مثل ما قلنا الافرنت الإعازات الصادرة من الدماغ اللي هي neurogenic feedback resulting from cognitive and emotional stimuli efferent output لي وين تروح للدايفرام وتروح للتشست وول مسلز تقولها اشتغلي اكثر حتى يصير بالانس ما بين الافرنت باثوي والافرنت باثوي، ولذلك تكون البروسس مال عمليه التنفس بروسس طبيعيه. شو وقت تصير دسنيه؟ من يصير امبالانس ما بين الافرنت ستيمولاي وما بين الافرنت اوردر. اذا كان امبالانس بين دوتال these two pathways then we will get dyspnea and the patient will feel he is dyspneic. Now اذا اجينا للاجزاء الاساسيه اللي بالجسم اللي مسؤوله على التنفس، الاول هو البرين. والبرين اكو عندي two area مهمه اللي هي الموتور كورتكس والسنسوري كورتكس. الجزء الثاني المهم هو البرين ستيم، والجزء الثالث اللي هو الانتركوستال ماسلز والدايفرام. فاني بالبدايه بالاعازات الافرنت راح تجي افرنت من الكورتيكال اريا الموتر الى الماسلز الى الانتركوستال ماسلز، وتجي من البرين ستيم الدايفرام تقولها تخلصي وتحركي حتى تصير ريسبيريشن. في نفس الوقت من تصير هاي العمليه تنطي فيدباك من البرين ستيم للسنسري اريا اوف ذا سيريبرال كورتكس وتقول له ترى كل شيء اوكي والعمليه ماشيه منتظمه، ولذلك احنا بالنورمال كونديشن ما نحس احنا مكنوقين. لكن لو كان الافرنت باثوي ما يكفي راح البرين ستيم ينطي اعاز للكورتيكال سنسري اريا يقول له الموضوع ما كافي، فالمريض يبدي يحس عنده دسنيه. الموضوع الثاني اللي هو الميكانيكال ريسبترز اللي حكينا عليها واللي موجوده بالتشست وول بالبلورا بالالفيولاي بالبرونكاي. اذا ما كان الاكسبانشن مالت التشست ادكويت ايضا راح تطلع منها اعازات للبرين ستيم، والبرين ستيم راح ينطي اعاز افرنت بالجديد يحرك الدايفرام اكثر حتى يعوض او يسوي البالانس بين ذا ما بين الافرنت يعيد التوازن بين تو ليمبس الافرنت والافرنت. ناو الكيمو ريسبترز هاي قلنا عليها قبل شويه موجوده بالايورتيك ارتش بالكاروتيد بودي. ها
هذه الكيمو ريسبتر هي حساسة للبي او 2 والبي سي او 2. إذا صار نقص بي او 2 أو بي سي او 2 راح يصير افرنت باثوي من الكيمو ريسبترز إلى البرين ستيم. وفي نفس الوقت أكو عندي سنترال كيمو ريسبترز موجودة بالمدلة، هذه أوبلينجاتا، هذه تتحسس للهيدروجين أيون وللبي سي او 2، إذا زاد راح تعطي إعاز نفسها للبرين ستيم حتى ينطي افرنت stimuli to the chest wall حتى يزيد الحركة. Now إذا أنا عندي مصدرين للإعازات الواردة الصادرة، low chemoreceptors low mechanical receptors it will stimulates إذا صار المريض أي حاجة، يعني إذا قل الأكسجين، إذا زاد الكربون دايوكسيد، أو إذا chest wall ما تحرك زين، إذا البلورا ما توسعت زين، إذا اللونج ما نفخت زين، راح تروح هذا الستيميوليشن through this pathway to the brainstem، والبرينستم راح يعلم السنسوري بارت of the cerebral cortex بالبروسس، ولذلك المريض راح يحس عندنا بالدسنية. نيجي الآن نفسر ليش يصير دسنية في many disease varieties. ناخذ أولاً الهارت فيلير. ليش يصير دسنية بالهارت فيلير؟ لو سألنا نفسنا هذا السؤال، أولاً بما أنه أكو pulmonary congestions وأكو fluid بالالفيولاي وأكو إديمة بالبرونكيال وول، الإكسبانشن ما راح يكون طبيعي، فراح تتحفز الميكانيكال ريسبترز وتنطيني stimuli to the brain stem تقول له ترى أنا أكو عندي مشكلة. هذا واحد. إذا heart failure صار advanced الأكسجين راح يقل، لأنه معظم الالفيولاي مليانة بالفلويد، ماكو good oxygen transport، راح ينزل الأكسجين، من ينزل الأكسجين تروح الكيمو ريسبترز اللي موجودة بالarch of the aorta in the carotid body تطي إعازات للبرين ستيم تقول له ترى أكو عندي هايبوكسيا، زيد الشغل مالتك، فالمريض يبدي يحس عنده دسنية، وهذا الميكانيزم مالت الدسنية بالهارت فيلير either mechanical or chemical. إذا جينا للأنيميا اللي هي ميتابوليك كونديشن، هل المريض أبو الأنيميا يحس بدسنية؟ نعم. شنو الميكانيزم مالتها؟ الأولى تعرفون الهيموغلوبين هو it's the carrying oxygen carrying capacity the hemoglobin. إذا قل الهيموغلوبين معناه راح تقل الأكسجين carrying capacity، معناته راح تتحفز الميكيميكال ريسبترز. هذا واحد. اثنين، بما أنه أكو أنيميا ومدى يوصل أكسجين كافي للتشو، الهارت راح يصير بيه الهارت راح يشتغل اكثر كونتراكشن مور كونتراكشن حتى ينطي مور كاردياك اوتبوت يعوض النقص بالهيموغلوبين. فمن يزيد الكونتراكشن مالت الهارت الان دايستوليك بريشر مالت الليف فنتريكل راح يزيد، وهذا ينعكس باك بريشر على الليفت اتريوم وعلى اللونج، وهم يصير بيها كونجستشن. فاذا راح يكون همينا كيميكال همينا ميكانيكال ستيميوليشن تو ذا برين ستيم. ناو يصير عندي ديسنيا بالريسبيراتوري بروبلم. نعم. مثل ايش ريسبيراتوري بروبلم؟ مثل النيمونيا، مثل البلوريسي، بولمونري فايبروسيس، كلها يصير ديسنيا. هنا الاكسبانشن مالت اللانج راح يكون ليميتد، فاذا تتحفز الميكانيكال ريسبترز وتعطيني ستيميوليشن الى البرين ستيم. في نفس الوقت اذا كان ادفانس انفلاميشن او فايبروسيس باللانج موجود، اذا الاكسجين الغاز اكسشينج راح يقل، وبالتالي راح يصير عندي هايبوكسيا، وقد يصير عندي هايبركابنيا، يعني يزيد يقل الاكسجين ويزيد ثاني اكسيد الكربون، وراح تتحفز الكيميكال ريسبترز as well. Now اذا انا عندي ديزيز بالمسلز مالت chest wall او chest wall deformity abnormality severe kyphoscoliosis او disease of the intercostal muscles تصير ديسنيا. نعم تصير، because mechanical receptors هنا راح تتحفز وراح تسوي stimulation وتعطي هاي الستيمولاي الى البرين ستيم. اذا اخوان نرجع مره ثانيه نقول تصير ديسنيا من يصير imbalance ما بين الافرنت stimuli for respiration and the efferent order from the higher neurological centers. راح يصير عندي dyspnoea، وتبقى dyspnoea هي subjective feeling difficult to measure. Now الموضوع الثاني اللي لازم تكون عندي، إذا الموضوع الأول اللي تركزون عليه اللي هي function of normal respiration and mechanism of dyspnoea. الموضوع الثاني لازم أيضا تقروه بعناية هو pulmonary function test. ما هو pulmonary function test؟ البلمونري فانكشن تيست عبارة عن نون انفيزيف تيست تراويك ما هي كفاءة عمل الرئة، how well the lungs are working. بيها أربع أجزاء. الجزء الأول بالبلمونري فانكشن هي lung volume حجم الرئة.
second point الكاباسيتي السعة، والثالثة الريت اوف فلو اللي هي سرعة تدفق الهواء بالبرونكاي، والبوينت الرابعة والأخيرة هي الغاز اكستشينج. مثل ما تعرفون احنا الغاز اكستشينج يصير ما بين البلمونري كابيلاريز والالفيولار وول. فإذا اكو اربع شغلات اني اقيسها بالبلمونري فانكشن تيست. شلون اسوي البلمونري فانكشن تيست؟ اسويه بواحد من طريقتين. الطريقة الاولى اللي هي السبايرومتري، فالجهاز بي ماوث بيس ينحط بالحلق وينفخ به المريض ومربوط على جهاز ميكانيكي يبدي يطلع لي قراءات ورسومات ويقول لي شنو عمل الرئة. It's as simple as that. نسميه spirometry. الثاني plethysmography. هذا غرفة عبارة عن غرفة مغلقة تقيس تغير الحجم. تعرفون plethysmography يستخدم في pulmonary function test، ويستخدم أيضا إذا تذكرون وقارين عنه أنتو بالDVT يقيس الفلو والثرومبوسيس باللور limbs. يقيس التغير بالحجوم نسميه بليثيزموغرافي، وساراويكم الصوره مالته. نعم. باللنج اكو عندنا نوعين من الباثولوجي، لو اوبستراكتيف لو ريستريكتيف. الاوبستراكتيف من اسمه there is obstruction to the pathway، ولازم اخلي نقطه مهمه في بالي هنا. الاوبستراكشن it will affect more on the expiration، ياثر اكثر على الزفير وليس الشهيق. يعني هوا يفوت بس من يطلع اكو مشكله. لذلك اكو ترم ثاني نستخدمه هنا بهاي الحاله نسميه اير ترابينج، اللي هي الهواء كانما ينحصر بالرئه يفوت لكن ما يطلع بسهوله. اذا ذا مين افكشن تو ذا اوبستراكتيف باث اوبستراكتيف بلمونري ديزيز از ذا اكسبيريشن. النوع الثاني نسميه ريستريكتيف. الريستريكتيف اكو مشكله في حركه اللنج او التشست وول او المسل او البلورا، لذلك يأثر على كل الفوليومز مالت اللنج، بينما الاوبستراكتيف يأثر فقط during expiration او اكثر بالحقيقة during expiration. واكو قسم من الديزيزز الافكشن يكون كومبايند، هم هنا اوبستراكتيف وهم اكو ريستريكتيف، it could be mixed في in certain conditions. هذا الجهاز هو السبايرومتري اللي تشوفوه قدامكم، هذا الماوث بيس ينحط به المريض ياخذ نفس عميق، بتلاحظون النوز از اوكلودد والمريض ياخذ نفس عميق وينفخ بقوه وبسرعه في هذا الجهاز، وهذا الجهاز يبدي عاد يرسم لي جرافات ويطلع لي ارقام، ومن عندها هذه طبعا الارقام هي محسوبه according to the body surface area، يعني كل واحد يختلف عن الاخ حسب الطول والوزن يطلع كل واحد ايش قد الرقم المحسوب مالته وايش قد هو ده يقدر يسوي بهذا الجهاز، يعني نقيسه للمعدل الستاندرد مالته بالنسبه للوزن والطول. هذا السبايروميتر. هذا الجهاز اللي هو نسميه بليتيزموغرافي، اللي هو يقعد المريض في غرفه وتنقاس حجوم او تغير بحجوم الرئه اللي موجوده. طبعا هذا الجهاز هو بلمونري function test, it is related to the lung, it determine how much air is in your lung after you take a deep breath. ورا ما تاخذ نفس عميق يقدر يحسب ايش قد الحجوم مالت الرئه تغيرت ورا ما تاخذ نفس. في نفس الوقت يقدر يقيس the amount of air left in your lung after you expelle as much as you can. يعني ورا ما ناخذ نفس عميق يحسب ايش قد صار عندنا حجم بالرئه ونطلع كل الهواء بزفير عميق يحسب ايش قد بقى حجوم في الرئه والفروقات بيناتها ممكن تنطيني certain clinical problem امشي عليها. هذا قدامكم وحده من القراءات اللي طلعها البلمونري فانكشن تيست اللي هو السبايرومتري، جهاز السبايرومتري. يطلع لي تذكرون قلنا عده امور من ضمنها اللونج فوليومز. اكو امور لازم تحفظوها ولازم تعرفوها وتفتهمون شنو معناتها حتى تبنون عليها التشخيص. تلاحظون هنا أنا اكو عدة رسومات، هذا مريض دا يتنفس شهيق وزفير شهيق وزفير، هذا نسميه تايدل فوليوم. اذا اخذ نفس اكثر من احنا هسه من دا نتنفس طبيعي هذا هو تايدل فوليوم شهيق وزفير. بس انا اذا اخذت نفس اعمق اعمق هواية اعمق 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 راح يصير عندي اديشنال الى انسبيراتوري ريزيرف، هذا نسميه انسبيراتوري ريزيرف. واذا اطلع افرغ الهواء كليته الى ان صدري يفرغ من الهواء هذا نسميه اكسبيراتوري ريزيرف. اما الفوليوم اللي يبقى باللنج ما يطلع هذا نسميه
residual volume، هذا يبقى موجود دائما في اللنج. لذلك من نقول total lung capacity، total lung capacity تشمل كلها، تشمل tidal volume وياها inspiratory reserve زائدا expiratory reserve زائدا residual volume. اما vital capacity هي عبارة عن total lung capacity ما عدا residual volume. إذن total lung capacity is the total volume of lung when filled as much as possible with air. هذا نسميه total lung capacity. Vital capacity هي total volume of air that can be exhaled after inhalation as much as you can. بمعنى إذا أنا سأخذ نفس عميق حيل وأطلع كل النفس حيل، هذا هو الفيتال كاباسيتي مالتي اللي هو يشمل التايدل فوليوم زائدا الريسبيراتوري انسبيراتوري ريزيرف زائدا الاكسبيراتوري ريزيرف. ناو اذا اني ارتجي على التايدل فوليوم، قلنا هذا الانسبيريشن اتس ا فوليوم اوف اير تيكن ديورينج انسبيريشن اند اكزهيل ديورينج اكسبيريشن، نفس العادي هذا هو التايدل فوليوم. نيجي على الفورس فيتال كاباسيتي، تعريف الفيتال كاباسيتي قلنا ناخذ نفس عميق نملي صدرنا بالهواء ونطلع كل الهواء من الصدر، هذه vital capacity. لكن إذا أخذت نفس عميق وطلعته بسرعة وبقوة يعني هكذا، هذا نسميه forced vital capacity. هو نفس ال vital capacity لكن نسويه ال exhalation as quick as possible. It is usually inhaled and exhaled as quick as deep as possible. هذا نسميها الفورس فيتال كاباسيتي. في اول ثانيه ايش قد يطلع هواء من الفورس فيتال كاباسيتي اسميه FEV1، لان بالنورمال فيزيولوجي اخوان 70 الى 80% من الهواء يطلع باول ثانيه والبقيه الى ان تخلص الشهيق. لذلك شخصوا من هالموضوع هذا عده حالات بالاوبستركتيف او بالريستركتيف. هسه نجي نشوف. المهم لازم نفتهم بالضبط، مو بس نحفظ موضوع، مو بس حفظ ودرخ، فهم نفهم هذا اللنج فوليوم ايش يعني، شنو معناته تايدل فوليوم، شنو فايتال كاباسيتي، وات از اف اي في 1، لازم افتهمها حتى اقدر اشخص ما هي الديزيزز اللي تكون موجوده عندنا. الريزيجوال فوليوم اللي هو قلنا amount of volume اللي يكون موجود باللنج after full exhalation، من اني اخذ نفس عميق جدا واطلع بسرعه وبقوه وافرغ صدري من الهواء، ايش قد يبقى باللنج، هذا هو الريزيديوال فوليوم. نعم البرمنري فانكشن تيست الدايمنشن الثاني اللي ايضا اللي هو نسميه الاف اي في 1، والاف اي في 1 بالحقيقه هو الفورس فيتال كاباسيتي ان ذا فيرست سكند. الفورس فيتال كاباسيتي ان ذا فيرست سكند يعني اخذ نفس عميق بسرعه وبعمق واطلع بسرعه وبعمق باول ثانيه احسبه، هذا يكون هو الفورس فيتال كاباسيتي. الفورس فيتال كاباسيتي ان فيرست سكند، هذا استفادوا من عنده من قارنوه بالفورس فيتال كاباسيتي توتال، لازم 70% يطلع باول ثانيه، لازم يكون اكثر من 70%، اذا اقل من 70% معناته اني ما عندي معناته عندي اوبستركتيف اير واي ديزيز. اذا اوبستركتيف اير واي ديزيز راح يصير الاف اي في 1 على ال FVC اللي هي الفورس فيتال كاباسيتي اللي از داون 70%، وبالنتيجه راح يكون عندي او اشخص اوبستركتيف اير واي ديزيز. اذا الان اخذنا اول شيء الكاباسيتي والفوليوم اوف اللنج. نجي على هذا الصوره وهذه مهمه جدا. بالنورمال تذكرون اخذنا التوتال لنج كاباسيتي هذه الازرق اللي موجوده هنا، وخذنا الفيتال كاباسيتي وقلنا الفيتال كاباسيتي هي التوتال لنج كاباسيتي ناقص الريزيديوال فوليوم، وعندي تايدل فوليوم وعندي انسبيراتوري ريزيرف وعندي اكسبيراتوري ريزيرف. شو يصير عندي بالمرضى اللي عندهم اوبستراكتيف لنج ديزيز، عندهم اسما، كرونيك برونكايتس، ذول اوبستراكتيف اير واي، شو يصير عندهم؟ التوتال لنج كاباسيتي راح تزيد، والسبب الحقيقي لزياده التوتال لنج كاباسيتي هو زياده الريزيديوال فوليوم. قلت لكم قبل شويه مشكله الاوبستراكتيف اير واي ديزيز يصير عندهم اير ترابينج، الهواء يدخل ما يطلع بسهوله فيصير ترابينج اوف ذا اير. شنو معناته صار ترابينج؟ معناته الريزيديوال فوليوم زاد الريزيديوال فوليوم، فتشوفون التوتال لنج كاباسيتي زادت والريزيديوال فوليوم زاد، عكس الريستريكتيف بلمونري ديزيز كل الفوليومز تقل التوتال لنج كاباسيتي،
تقل الفيتال كاباسيتي وحتى الريزيدوال فوليوم تقل. ولذلك جماعه الريستريكتيف من احسب الاف اي في 1 على الاف في سي تطلع نورمال او هاير يا شو. ليش؟ لان يعني اثنينهم نزلوا، من ينزلون اثنيناتهم تبقى النسبه ثابته او طبيعيه، بينما اهل الاوبستراكتيف ايرواي ديزيز تقل الاف اي في 1 وتزيد الفورس فيتال كاباسيتي فتقل النسبه جوا 70%. هذا الثالث اللي نسميه هو جزء من البرمانري فانكشن تيست، واللي نسميه فلو فوليوم لوب. اذا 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 ربطنا السبايروميتر على ابره تسجل على ورق شلون تصير الريسبيريشن، راح تشوفوها هكذا. راح نشوف هنا هذا during expiration، هذا inspiration صار negative pressure، وهذا during expiration هذه بأول ثانية معظم الهواء طلع، وبعدين يبدي يقل الهواء اللي يطلع إلى أن ينتهي الـ end of expiration. هذا normal. شلون يصير شكل هذا اللوب إذا مريض صار عنده obstructive airway disease؟ راح يصير عنده خسفة هنا نسميها coving، لأن يعني عنده air trapping، فشكل اللوب شوية يصغر لكن يصير بكوفينج بهاي النزلة. بينما المرضى اللي عندهم restrictive lung disease كل اللوب يصغر وينزل لي جوا، لكن there is no coving. إذا من شكل الرسم مالت الفلو فوليوم لوب أقدر أفرق بين الobstructive والrestrictive as well. في نفس الوقت بحجوم اللونج اقدر افرق بين الريستريكتيف والاوبستراكتيف، في نفس الوقت بالنسبه للريشيو مال الاف اي في 1 على الاف في سي افرق بين الاوبستراكتيف والريستريكتيف. هنا انا خليت لكم هذا السلايد حتى تعرفون انه الميجرمنت النقطه الرابعه مال الديفيوجن كاباسيتي، اللي احنا قلنا لونج فوليوم واللونج كاباسيتيز، وقلنا الديفيوجن كاباسيتي. الديفيوجن كاباسيتي مثل ما تعرفون الكابيلاريز البرمانري كاب تجي الكابيلاري تجي اراوند ذا الفيولاي، واكو اونلي سنجل سيل سبيس بتوين ذا الفيولار وول وبتوين ذا الكابيلاري وول، فيصير اكسشينج اوف غازز. يجي الهيموغلوبين مثل ما تشوفون هنا، الهيموغلوبين لودد وذ كاربون دايوكسيد جاي من التشو، راح يجي قريب على الالفيولاي راح ينطيها ثاني اكسيد الكربون، راح ياخذ الاكسجين راح يصير اوكسي هيموغلوبين ويروح اوكسجينيتد هيموغلوبين الى التشو. This is the process اللي يصير مالت الغاز اكسشينج او اللي نسميها احنا غاز ديفيوجن. غاز ديفيوجن الغاز ديفيوجن يستخدمون الكربون مونوكسيد في قياس الغاز ديفيوجن. الكربون بها ارقام، الكربون مونوكسيد ديفيوجن راح يقل في حالات محدده مهمه تفرق لي بين انواع الريسبيريتوري ديزيزز. اولا اذا السيرفيس ممبرين اريا قل، يعني اذا الالفيولار سيرفيس قل، اكيد الغاز ديفيوجن راح يقل، وهذا يصير بالمرضى اللي عندهم انفيزيما راح تشوفون هذا موجود. في نفس الوقت راح يقل من اكو عندي فايبروسيس او انترستيشال لونج ديزيز، الديفيوجن كاباسيتي راح يقل. اما المرضى اللي عندهم اسما او المرضى اللي عندهم بوليساتين هي بالحقيقه قد تكون normal or even increase the diffusion capacity. فإذا من يقل عندي الكربون مونوكسيد diffusion capacity هي واحد من اثنين، لو السيرفيس اريا مال الاكسشينج قل مثل الانفيزيما، لو صار عندي fibrosis بالوول مال الالفيولاي اللي هي مثل حالات الانترستيشال lung disease and pulmonary fibrosis. النقطة الثالثة لازم تخلون بالكم عليها، يعني يوم شوية رحنا هواية بالبيزك لكن مهمة حتى الفهم مالتنا، هي الارتيريال بلاد جاز. الارتيريال بلاد غاز اريدكم تركزون بنقطتين مهمه. الاولى اذا انت تفكر اكو فنتيليشن كافي لو ماكو، روح باوع على البي سي او 2. اذا تيجي تفكر اكو اوكسجينيشن كافي لو ماكو، تروح تباوع على اما الساتوريشن بالبلس اوكسيميتر او بالارتيريال بلاد غاز تشوف بي اي او 2. يعني الفنتيليشن مربوط او علامته اللي اقدر استدل بها عليه هي من البارشل بريشر اوف كربون دايوكسيد. شوفوا بالريسبيريشن هي في بروسس مهمه، الفنتيليشن اللي هو يجي الغاز الى داخل اللونج، الديفيوجن اللي هي يعبر الغاز من اللونج للكابيلاري، والبريفيوجن اللي هي البلد اللي يجي للبلمونري كابيلاريز اراوند ذا الفيولاي. في بروسسز بريفيوجن فنتيليشن diffusion and perfusion. إذا أريد أعرف الـ ventilation good or not good أروح أشوف الـ partial pressure of carbon dioxide.
الكربون دايوكسيد is directly related to the alveolar ventilation. بمعنى المرضى اللي عندهم hypoventilation راح يصعد الـ PCO2، والمرضى اللي عندهم hyperventilation راح يقل الـ PCO2. وأني بكلينيكال براكتس تعرفون الريسبيراتوري فيلير نوعين، التايب 1 اللي بي هايبوكسيا لكن نورموكابنيا، والتايب 2 اللي هو الهايبوكسيا ان هايبركابنيا. هذا حتى افرق بين الحالتين. اذا صار عندي، تخيل مريض عنده كرونيك اوبستراكتيف اي واي ديزيز، يعني عنده كرونيك برونكايتس فتره طويله، ذول المرضى ويا الوقت راح يصير عندهم يقل الاكسجين ويزيد الثاني اكسيد كربون، فيصير عندهم كرونيك هايبركابنيا. كرونيك هايبركابنيا من اكو كرونيك هايبركابنيا يعني CO2 بالبلد اكثر، وتعرفون CO2 يتحول الى كربونيك اسيد، وكربونيك اسيد معناته ينطيني هيدروجين يعني يصير اسيدوسيس. الكدني ما تقبل، شو تسوي؟ تبدي تمتص بايكربونيت اكثر الزايده حتى تعدل، يعني يصير كومبنساتوري ميتابوليك الكالوسيس تو كومبنسيت فور ذا ريسبيراتوري اسيدوسيس. لذلك اذا مريض عنده كرونيك اوبستراكتيف اي واي ديزيز ويجي يراجع واجي اخذ بلاد جاز، راح اشوف البي او 2 قليل والبي سي او 2 عالي، واشوف البايكربونيت صعد. ليش؟ حتى يعوض على زياده الكربون دايوكسيد. لكن هذا المريض اذا هو كرونيك اوبستراكتيف اي واي ديزيز وعلى قفله صار تشيست انفكشن، صار كوفيد 19، صار انفلونزا، وتدهورت اموره، ما تلحق الكدني تمتص بايكربونيت هوايه، فراح تشوف بي او 2 قليل، بي سي او 2 عالي، بس بعدها البايكربونيت ما راجعه معدله الكونديشن، لانه الكومبنسيشن مالت الكدني يحتاج دايز تو ويكس. لذلك راح نوصل مرحله الاسيدوسيس. هنا الخطوره، هذول المرضى اللي عندهم كرونيك اوبستراكتيف اير واي ديزيز وصار عندهم انفكشن راح يفوتون الى ستيت اوف اسيدوسيس، لانه الكدني ما تلحق تسوي كومبنسيشن للاسيدوسيس. في نفس الوقت قلنا المرضى اللي عندهم هايبر فنتيليشن يتنفس هوايه هايبر فنتيليشن راح يقل عندهم البارشل بريشر اوف بي سي او 2، وهذا الهايبر فنتيليشن قد يكون ريسبونس تو هايبوكسيا. يعني اذا انا صار عندي لو اكسجين، الايعاز اجى من الدماغ من الكورتكس حكيناه قبل شويه، يزيد الريسبيريشن، فبيجي حاله راح يسوي واش اوت للسي او 2. ذول المرضى راح الاقي عندهم البي او 2 قليل اللي هو سوى الاستيمولاس مال هايبر فنتيليشن، واشوف البي سي او 2 هم قل بيكوز اوف هايبر فنتيليشن. وفي نفس الوقت اخوان اشوفه عند المرضى اللي عندهم سايكوجينيك هايبر فنتيليشن اللي هي الكومن ان يونج فيميلز افتر ستريسفل كونديشن، تجي تتنفس كلش سريع، تتنفس كلش سريع، هل تنفس السريع الهايبر ابني نسميه راح يسوي واش اوت اوف سي او 2. من يسوي واش اوت اوف سي او 2 بس البقيه كلها نورمال، البارشل بريشر اوف اوكسجين نورمال، البي او 2 نورمال، الساتوريشن نورمال، تشيست اكس راي نورمال، ايفريثينج از نورمال. ذس از بيكوز اوف ذا سايكوجينيك هايبر فنتيليشن. النقطه المهمه من هذا السلايد، اذا تدور على الفنتيليشن روح شوف البي سي او 2. عالي البي سي او 2 اكو عندك هايبو فنتيليشن، قليل البي سي او 2 اكو عندك هايبر فنتيليشن، قد يكون كومبنساتوري وقد يكون سايكوجينيك. هذه بالضبط اللي انا هسه قلتها قبل شويه، الهايبو فنتيليشن البارشل بريشر اوف بي سي او 2 هاي، الهايبر فنتيليشن يقل البارشل بريشر اوف بي سي او 2. بالنسبه للاكسجين طبعا تعرفون حضراتكم، بالنسبه للاكسجين اللي هو الديكريز الاكسجين سواء انه كان ساتوريشن بالبولس اوكسيميتر اور باي ذا ارتيريال بلاد جاز اناليسيس، معناته اكو عندي هايبوكسيا، وهذه اشوفها بالتايب 1 ريسبيراتوري فيلير اللي المريض يصير عنده هايبوكسيا لكن نورمال بي سي او 2 او لو بيكوز اوف هايبر فنتيليشن اللي يصير. هنا أنا لازم اروح الى موضوع اخير اللي هو الاسيد بيس بالانس، مهم جدا. الاسيد بيس بالانس يصير عندي اسيدوسيس ايش وقت؟ اذا زاد الهيدروجين ايون بالبلد وقلت البي اتش، البي اتش، وعكسه الالكالوسيس، الكالوسيس من تقل البي اتش. طبعا اذا زاد البي سي او 2 انديكيت ريسبيراتوري اسيدوسيس، وبهيجي حاله اذا صار عندك ريسبيراتوري اسيدوسيس لازم الكدني تزيد الابزوربشن مال بايكربونيت، والعكس صحيح. الريسبيراتوري اور ميتابوليك اسيد بيس ديستربنس يوجوالي تريجر ان ادجستمنت، ومثل ما قلنا هاي الادجستمنت ما بين الكدني واللنج،
الكومبنسيشن ما بين الكدني واللانج. إذا عندي respiratory acidosis الكدني تخلي بايكربونات كومبنسيشن ميتابوليك الكالوسيس، وإذا كان عندي respiratory alkalosis hyperventilation الكدني راح تزيد الاكسكريشن مالت البايكربونات حتى تتعادل الموضوع. هذا مهم جدا. هاي الأرقام النورمال فاليوز لازم تحفظوها، بمعنى النورمال pH قد اللي هي 7.35 إلى 7.45، البي سي او 2 من 35 ل 45 مليمتر مركوري من أسوي arterial blood gas analysis، البي او 2 80 إلى 100%، هذا دير بالكم هذا مو saturation مال pulse oximeter، هذا arterial blood gas analysis. البايكربونات من 22 إلى 26، والأكسجين saturation بالبلس أوكسيميتر اللي هو من 95 إلى 100%. الآن وصلنا الآن إلى صلب الموضوع اللي هو الدسنية. أفضل طريقة شفتها لكم to approach the dyspnoea تقسموها قسمين acute and chronic. This is very important. هذا acute لو chronic وتعامل وياه بها accordingly. شلون نعرفها acute؟ acute إذا صارت على غفلة، أو مريض كان عنده دسنية سابقة chronic لكن تدهورت خلال أسبوعين. إذن the 2 weeks time هو اللي يفرق لي بين the acute and chronic definition of dyspnoea. Now, what are the main causes of dyspnoea? أكو 3 main causes خلوها ببالكم: respiratory, cardiac, others. ثلاثة. Respiratory أنا خليتكم بالأحمر the most common اللي تلقوها بالبراكتس. ممكن يكون upper airway obstruction, inhalation of foreign body, inflammation of the epiglottis, extrinsic compression, tumor of the neck, thyroid tumor. ممكن تضغط على التريكة وتسوي لك dyspnoea. The lower airway, asthma, chronic obstructive airway disease, bronchiectasis, the pulmonary lung disease مثل pneumonia أو lung collapse. The other respiratory causes مثل pneumothorax, pleural effusion, pulmonary embolism. هذه كلها ممكن تسوي dyspnoea, acute dyspnoea اللي عرفناها within 2 weeks. وخليت لكم مثل ما قلت لكم اللون الأحمر they are most common. نجي للكارديوفاسكولار. The most common cardiovascular causes of acute dyspnoea, heart failure and ischemic heart disease. طبعا ممكن يكون أيضا arrhythmia أو heart tamponade يعني cardiac tamponade, pericardial effusion massive, أو acute valvular heart disease. تذكرون من ناقشنا مرة مريض عنده myocardial infarction وصار rupture of the papillary muscle وصار عنده acute mitral rigor. رأسا صار acute mitral rigor بما أنه left atrium cannot compensate sudden return of blood from the LV to the LA. زاد ال pressure بي وانعكس على اللنج ويفوتون بpulmonary edema. طبعا other causes هم مهمة مثل metabolic acidosis. Whatever the cause of metabolic acidosis يصير dyspnoea. Diabetic, ketoacidosis, renal failure, anemia, كلها ممكن تسوي acute dyspnoea إذا صار acute anemia طبعا. أو neuromuscular disease مثل myasthenia gravis اللي هو muscles يعني progressive decline in the muscle power. أو Guillain-Barre post-infective neuropathy. أو قد تكون طبعا psychogenic. هذا واحد من الأسباب المهمة الكومن اللي تجيب خصوصا young females after successful condition تجيك للoutpatient. Now الأكيوت dyspnoea إجاني مريض الآن عنده أكيوت dyspnoea. أنا شو راح أصرف؟ الخطوة الأولى. الخطوة الأولى لازم أفكر بالABCDE اللي هي الأيرواي, breathing, circulation, disability and exposure. This is very important. الABC مالت الحياة, life saving ABC. أكو airway obstruction. خلوا بالكم acute causes اللي هي life threatening مثل tension pneumothorax. إذا رأساً أخلي إيدي على تراكية أشوفها deviated. رأساً أسوي percussion سريع على chest wall أشوفها tympanatic. أخلي سمعتي هنا abscess breath sound هنا أنا موجودة أفكر ليكون هذا tension pneumothorax. طبعاً ممكن يكون arrhythmia أو anaphylaxis. الستيب 2 وخرت الأسباب الأكيوت الABCDE اللي هي مهمة life threatening condition. الآن أروح أشوف two important points اللي هي الأكسجينيشن والفنتيليشن اللي حكينا عليها قبل شوية. الأسسمنت of breathing مهمة جدا. أباوع على طريقة تنفس المريض النفس مالته شلونه أباوع عليه. أشوف الريت تعرفون إحنا نحسب شقدر respiratory rate
ايش قد الدبث مالت الانسبيريشن اكسبيريشن، هل هو شالو بريذنج لو هو ديب بريذنج. بعدين اكو بيريدز اوف انتربشن اوف بريذنج لو ماكو انتربشنز. اكو استخدام للاكسسوري ماسل اللي هي سترنوماستويد والاسكالين ماسلز والبيكتوراليس، واكو انتركوستال ريسيشن لو ماكو. هذه مهمه كخطوه ثانيه اني ادور عليها. اذا الخطوه الاولى اوخر اللايف سيفنج كوزز، الخطوه الثانيه اركز على الريسبيريشن مالت المريض واشوف شو نوع الريسبيريشن مالته. بعدين اي شود مونيتور الاكسجين باي بالس اوكسيمتري، وهذا جهاز بسيط وسريع ممكن تقيس نسبه الاكسجين ساتوريشن، وممكن اروح اسوي ارتيريال بلاد جاز اناليسيس في حالات محدده ومعينه. شوفوا هذا خليت لكم التايب اوف ريسبيريشن، هذا النورمال ريسبيريشن انسبيريشن اكسبيريشن. ممكن يصير عندنا تاكيبنيا، تاكيبنيا الريت زيد الدبث نفسه لكن الريت زادت، او عكسها برادبنيا اللي هي الريت تقل عن اليوجوال النورمال، او اكو عندي ابنيا there is no respiration at all، او اكو عندي Chinese stock breathing، او اكو عندي cosmol breathing. ذني الثنين لازم اركز عليها واعرف. Chinese stock breathing ممكن يصير للمريض اللي عنده advanced heart failure, stroke, hyponatremia, brain injuries, brain tumor, encephalopathy او carbon monoxide poisoning. هذولا ايش راح اشوف يصير عند المريض؟ يصير عنده respiration and then اكو apneic attack in between، وترجع السايكل مالت respiration من جديد. هذا اسميه Chinese stock type of breathing. من اشوف هذا النوع من البريدنج على صدر المريض ابغى طريقه التنفس اعرف ترى اني I'm dealing with a very serious problem. I should take measures immediately. النوع الثاني اللي نسميه كوزمول بريذنج، كوزمول بريذنج هذا يكون هم سريع وهم عميق، ديب فيري ديب بريذنج، ديب اند رابيد بريذنج. لذلك يصير بالمرضى اللي عندهم ريسبونس للاسيدوسيس، مثل ما قلنا قبل شويه دايابيتيك كيتو اسيدوسيس، رينال فيلير ان اسيدوسيس، وهذا يكون الريت مالتنا همنا ديب اند هم رابيد، نسميه كوزمول بريذنج. لذلك اخوان ضروري انتبه على طريقه تنفس المريض لان ممكن تعطيني كلو وات از جوينج اون. نيجي الان نروح نسوي ارتيريال بلد غاز لولا. طبعا الارتيريال بلد غاز اكو سرنجات خاصه بها محلول خاص، نجي ناخذها من الراديال مثل ما تلاحظون التكنيك هذا، دي يسوي بالبيشن للراديال يخلي النيدل مالته يطلع عند البلد لانه البلد بريشر بالارتري عالي، راسا يجي عندك بلد بالسرنجه تروح تخليه بمشي يعطيك تحليل للارتيريال بلد غازز. شو وقت اسوي ارتيريال بلد غازز؟ اسويه في عده حالات، خليت لكم اياها بهذه السلايد على عجاله. اذا اني احتاج اسوي ايرواي او ميكانيكال فنتيليشن للمريض، اذا دائما دا يطلع الاكسجين ساتوريشن بالبلس اوكسيميتر اقل من 92 او ما اقدر اعتمد عليه، اذا عندي سنترال ساينوسيس ويبقى هايبوكسيا بالرغم من انطي اوكسجين سبلمنت، اذا بدا يصير عنده دراوزينس وعندي هايبر كابنيا وكونفيوجن اند فلابينج ترمر اللي يسميها اسيتريكسس، اذا عندي سيفير برولونج اور وورسنينج ريسبيرتوري ديستريس ما دا يستعد للمريض مالتي، اذا عندي باك جراوند اوف كرونيك اوبستركتيف ايرواي ديزيز وعنده تايب 2 ريسبيرتوري فيلير. تعرفون هذول المرضى مهمين جدا، اهل الكرونيك اوبستركتيف ايرواي ديزيز اند تايب 2 ريسبيرتوري فيلير، هذول عندهم هايبوكسيا هايبر كابنيا. هذول شوفوا الهايبر كابنيا از ذا موست امبورتنت ستيمولنت فور ريسبيريشن، يعني من يصعد السي او 2 يروح على المدله يحفزها يخليها المريض يتنفس. ويا الكرونيك اوبستركتيف ايرواي ديزيز كرونيك بروسس الريسبونس للهايبركابنيا راح يقل، فالمريض يعتمد على الهايبوكسيا كستيمولنت للريسبيريشن كريسبيريتوري درايف، يعني الهايبوكسيا هي اللي تسوي ستيمولشن للبرين سنترز تو بريث. إذا أنا جيت أنطيت أكسجين سريع للمريض أنطيته 6 أو 8 لتر بير مينيت وسريع وهو عنده respiratory failure type 2 وهو ده يعتمد على الهايبوكسيا كrespiratory stimulant، جيت أنا وخرت respiratory stimulant لأن رأسا عدلت الأكسجين مالته ممكن أفوته برespiratory depression and worsening of his condition. إذا عندي smoke inhalation and carboxy hemoglobin هم أسوي RTA blood gases. إذا suspected metabolic acidosis or primary hyperventilation، مثلا primary hyperventilation تجيك young females
تشكي وما تقدر تتنفس ومخنوقه ويصير نمنس باللبس وبالهاند وانت ما تعرف هذه اورجانيك لو هاي فانكشنال لو هاي سايكوجينيك ممكن تسوي ارتير بلاد غاز اذا كانت هي سايكوجينيك راح يطلع البي او 2 نورمال البي سي او 2 لو بيكوز اوف هايبر فنتيليشن البي اتش نورمال كل البارامتر تشيست اكس راي نورمال كلينيكال اكزامينيشن نورمال فاقول ذيس از ا سايكوجينيك هايبر فنتيليشن الكلينيكال بوينت هنا انا ارجع اكد عليكم لان مهمه بالاكسجينيشن اروح اشوف الاكسجين ساتوريشن والبي او 2 بالفنتيليشن اروح ادور على البي سي او 2 هو اللي ينطيني الادكواسي اوف فنتيليشن اوف ذس بيشنت الان ممكن نستخدم الاس بي او 2 اللي هو الساتوريشن بالبلس اوكسيميتر او بالاكسجين بي اي بريشر مال الاكسجين بالارتيريال بلاد غاز وبيجي حاله لازم انطي اكسجين للمريض بحيث اوصل تارجت اذا صار عندي هايبوكسيا ما بين ال 94 لل 98 يعني اخلي البارشل بريشر والريت اوف فلو مالت الاكسجين بحيث احصل هاي النسبه افتر ا بيريد اوف جيفينج الاكسجين ثيرابي اما بالنسبه للفنتيليشن قلنا نقيس البارشل بريشر اوف كربون دايوكسيد وهنا لازم افرق بين حالات اللي هو كرونيك ventilatory failure type 2 هل صار acute on chronic هل اكو اسباب اخرى تدهور حاله المريض من ضمنها bronchospasm بحيث انتي برونكودايليتر او اني ذا انتي ريسبيراتوري ديبريسنت مثل بنزودايازيبينز اسوي لي ريسبيراتوري ديبريسنت ده ياخذها المريض صار عنده deterioration ومثل ما قلنا دير بالكم ذول المرضى اهل الventilatory failure او respiratory failure type 2 اللي عندهم هايبوكسيا هايبركاتنيا لانه من اجي انطي اكسجين سريع ممكن اوخر الريسبيراتوري درايف الاكسجين هايبوكسيا والمريض يدهور اكثر مما يستفاد من الاكسجين ثيرابي الستيب الثالثه المريض عنده يعني الستيب الاولى اي بي سي دي اي ايمرجنسي الستيب الثانيه اللي اخذناها عند المريض شفنا الادكوانسي اوف اوكسجينيشن اند فنتيليشن الستيب الثالثه المريض عنده كرونيك اوبستركتيف اي واي ديزيز اور نوت هذول المرضى تشوفوهم عندهم العلامات التالية البيرس لبس ويقعد على حافة السرير ويتتش بالسرير هكذا حتى يسوي سبورت للأكسسري مسلز اليوز اوف ذا أكسسري مسلز مالت الاسترنوماستويد ومالت الاسكانين مسلز في نفس الوقت اكو عندي انتركوستال مسل ريسيشن في نفس الوقت الاي بي دايمتر اوف ذا تشيست راح يصير enlargement لذلك نسميه barrel chest مثل البرميل مو elliptical chest normal بس barrel shaped chest بنفس الوقت اشوف البريكو تريكيال سبيس هذا راح يقل او التاج راح يقل ليش لانه اني المريض راح يصير عنده expansion of the chest فتقل المسافه ما بين chest وما بين الكريكويد كارتج استخدام الاكسسري مسلز راح يكون واضح عند هذا المريض راح اشوف الانتركوستال ريسيشنز السكالين اند ستيرنوماستيد ار ان اكشن اذا هذا مريضي عنده كرونيك اوبستركتيف اي واي ديزيز اور نوت ذس ون اوف ذا كوزز اوف اكوت ديتيريوريشن اند اكوت بريزنتيشن وذ ديسنيا الخطوه الرابعه هذا مريضي عنده انفكشن لو ما عنده وهذا الانفكشن هو اللي خلاه يدهور وهو جاب لي باكوت ديسنيا طبعا signs of infection تعرفون الفيفر رايجرز سويتنج تشيلز هذه مهمه جدا طبعا الكلينيكال فايندينج ممكن تسمع برونكيال بريذنج اذا كان نيمونيا وياها كريبيتيشن وفي نفس الوقت وايت بي سي كاونت ليكوسايتوسيس التشست اكس راي تشوفها عاليه بها النيمونيك باتش والسي ري اكتيف بروتين اذا كلش عالي فوق ال 100 انديكيت بكتيريال انفكشن هذه استخدام السي ري اكتيف بروتين بالحقيقه للتشست انفكشن هنا جبت لكم هاي الصورة تتلاحظون إذا نسير سوي ريبورت سريع على هذه الصورة أكو فد well defined opacity whitish opacity occupying the middle and part of the upper lobe of the right lung هذه lobar pneumonia هذا مريض عنده lobar pneumonia وإجي acute dyspnea يعني the cause of the acute dyspnea اللي جابت المريض إنه هو lobar pneumonia بينما هذا المريض عنده برونكونيمونيا اللي هي multiple pneumonic consolidation here and there اللي هذا معنى هذا يصير usually typically pneumococcal pneumonia وصير باليونج ايج جروب هذا typically تصير strep pneumonia
هيموفيلس انفلونزي and other causes, legionella disease, ممكن يصير بدول المرضى الالدرلي واللي عندهم chronic obstructive airway disease. إذن الخطوة الرابعة أروح أتأكد المريض أكو infection لو ماكو infection عنده. الخطوة الخامسة أكو heart failure لو ماكو heart failure. طبعا تعرفون الheart failure اللي هي symptoms سابقا عنده تاريخ مرضي من heart failure, عنده symptoms of orthopnea, paroxysmal nocturnal dyspnea, من أفحصه JVP عالي, قد يكون عندي ascites, قد يكون leg edema, وتعرفون chest x-ray finding ممكن تراويني هذه curly B lines, تذكروها horizontal lines موجودة at the costophrenic angles, وقد تكون advanced condition batwing appearance of pulmonary edema, وهي the cause of acute dyspnea اللي ديجي بيها المريض إليه للأوتباتيشنت. هذه ذكروها الباتوينج appearance of a patient with pulmonary edema. الكلينيكال بوينت هنا مهمة. في بعض الأحيان أكو أكثر من سبب واحد للأكيوت ديسنيا واللي يجيني بيها المريض, أو الفيزيكال ساينز تشابه. على سبيل المثال المريض اللي عنده هارت فيلير هذا معرض يصير انفلونزا ويصير نيمونيك باتش أو برونكايتس ويجيني, وهو هم عنده هارت فيلير وهم عنده انفكشن. هذا واحد, يعني two causes for the dyspnea in this patient. أو أنا أجي مريض عنده acute dyspnea, أسمع crepitation. Crepitation ممكن تكون because of pulmonary congestion, ممكن because of pulmonary fibrosis, ممكن تكون because of pneumonic consolidation. لذلك هنا في بعض الأحيان it's difficult to tell which is which. وفي بعض الأحيان ال pulmonary shadow اللي يطلع بالchest X-ray very deceiving, خادع. أنت تتخيل هذا pneumonia وهو يطلع congestion. في بعض الأحيان المريض عنده back history of heart failure وهيز on failure ويجي deterioration, ممكن نعطي trial of diuretic therapy, parenteral trial of diuretic therapy, ونشوف ايش قد يستعدل المريض, لان في بعض الاحيان ال congestive opacities باللنج تشبه النيمونيك باتش, كانما تشبه النيمونيك باتش, فممكن نعطي المريض diuretics او vasodilator to differentiate those patients from those patients with infection. هذا المريض مثلا عنده pulmonary fibrosis advanced case, هذا من اجي اخلي السماعه اسمع crepitation هنا واسمع crepitation هنا, اما ممكن نفس الشيء pulmonary edema هم اسمع crepitation هنا وهم اسمع crepitation هنا, لكن هذا المريض الكرونيك هيستوري مالته الكلوبينج اللي موجود التاب اوف crepitation تكون فاين اند inexpiratory doesn't change by coughing, ممكن افرقها عن الانفلاماتوري او الكونجستيف crepitation اللي تجي من الهارت فيلير. طبعا بالنسبه للهارت فيلير اكو عندي ايدز اخرى بالدايجنوسيس اللي هي من ضمنها البي ان بي والبرو بي ان بي, اذا كان عالي هذا يدعم تشخيص الهارت فيلير, اذا كان نيجاتيف هذا كل شيء يساعد في دحض الهارت فيلير as a cause of the acute dyspnea. لذلك خليت لكم هاي الستيتمنت, a negative بي ان بي او low normal level has a high negative predictive value. لذلك اخوان حاشيها سابقا احنا وقايلين البي ام بي انا برو بي ام بي يستخدم الان بالاوت بيشنت لكل مريض عنده ديسنيا نسوي بي ام بي. البي ام بي اذا كان نورمال this is unlikely this patient has heart failure, فالنيجاتيف بريدكتيف فاليو مالته تكون عاليه. الخطوه السادسه, هل هذا المريض, شوفوا ذكروا المريض عنده انفكشن لو ما عنده, عنده كرونيك اوبستركتيف ايروي ديزيز لو لا, عنده هارت فيلير لو لا, بعدين اجينا المريض هسه الان عنده اسمه لو لا, لانه ابو الاسماء هم يجيك اكيوت ديسنيا بس شنو فرقه عنده جنرالايز ويز وعنده البيك اكسبيراتوري فلو ريت لو, هسه راح نحكي عليهم. طبعا لازم افكر باذر كوزز مو بس الاسماء, النيموثوراكس اند بولمونري امبولزم اذا ما كان عندي ويز وما كان عندي البيك اكسبيراتوري فلو ريت لو. هذا جهاز اسميه البيك بيك فلوميتر. البيك فلوميتر بي ماوث بيس ينحط بالحلق والمريض ياخذ نفس عميق من الخشم وينفخ بقوه, راح يتحرك هذا الليفر الى مسافه, هذا مسافه يحسب ايش قد الريت اوف فلو ليتر بير مينيت, لازم ما يقل عن ال 400, ما يقل عن ال 400, اذا اكو اقل من ال 400 معناته عندي اوبستركتيف ايرواي ديزيز سبيشالي اسما. لذلك البيك فلو ميتر هو بورتابل وايزي تو يوز and tell me how well your lung are able to expel. تذكرون قلنا المين بروبلم
أهل الأوبستركتيف إيرواي ديزيز هو بالإكسبيريشن. By blowing a quick blast of air through the mouthpiece at one end, the peak flow meter can measure the force of air in liter per minute. يتحرك إلى رقم لازم ما يقل 400. أعرف هذا المريض عنده obstruction بال respiratory passages مالته لو ما عنده. الخطوة السابعة chest X-ray مالتي اللي خذتها للمريض. ذكرون بالبداية إيش قلنا؟ قلنا نسوي pulse oximeter ونسوي chest X-ray ونسوي ECG. الشست اكس راي وحده من وبعدين ارتيريال بلاد جاز. الشست اكس راي وحده من الانفري امبورتنت انفستيجيشن اسويها لكل مريض عنده اكيوت دسنيه. الشست اكس راي ده تلاحظون ممكن تبين عند هذا المريض اكو عنده لانج كولابس، الكولابس اوف ذا ليفت لانج. ومثل ما تعرفوا من يصير كولابس يصير لوس اوف فوليوم فتنسحب التراكيا تو ذا سايت اوف كولابس عكس الماسيف بلورال افيوجن. لو عندي ماسيف بلورال افيوجن اون ذا ليفت سايد راح يصير deviation of the trachea to the opposite side. إذن هذه chest X-ray حلت لي الكوز مال الأكيوت دسنية in this patient. أو شفت نيموثوراكس هذا الأيج مال اللونج صار بها كولا يعني shrinkage ورا ما دخل air because of pneumothorax. همين الأكس-ري حلت لي الموضوع. أو pleural effusion انطتني اللي هو دائما يكون semi-lunar هلالي الشكل ال pleural effusion هم هي راوتني السبب of acute dyspnea in this patient. إذن interpretation of the X-ray is very useful in aiding the diagnosis. Now, step 8. أكو إسكيميا لو ماكو إسكيميا. إحنا نتعرفون كل زين علامات الإسكيميا شنو past history, risk factor, and general attack before. بعدين سوي ECG. أكو بي evidence that is a troponin وأشوف المريض هل الدسنية جاني بيها because of acute myocardial infarction, whether it's STEMI or non-STEMI, whether it is unstable angina or not. هذه مهمة جدا أيضا بالسيكونس مالتي بالعمل. وصلنا step 9 اللي هي pulmonary embolism. كلش مهمة أخوان. من ما تلقي سبب للدسنية بالمريض خلي في بالك ليكون هذا مريضك pulmonary embolism. لأن pulmonary embolism usually أكو symptoms but very few signs. دائما اسأل نفسك هل هذا المريض عنده pulmonary embolism or not. شفت فد سكور لطيف تسووه بسهولة تعرف مريضك هو likely or unlikely عنده pulmonary embolism. على سبيل المثال إذا عنده now acute clinical signs and symptoms of DVT يأخذ 3 نقاط. إذا ماكو alternative diagnosis هم يأخذ 3 نقاط يعني ينضاف لها. إذا الهارت ريت أكثر من 100 يأخذ نقطة ونص. إذا عنده history of immobilization أو surgery بالأربع أسابيع اللي فاتت يأخذ 1.5. إذا عنده previous history of DVT يأخذ 1.5. إذا عنده hemoptysis أو عنده active malignancy يأخذ نقطة بنقطة. إذا كان مجموع النقاط أكثر من 4 هذا يصير pulmonary embolism likely. إذا أقل من 4 أو أقل يصير pulmonary embolism unlikely. من يصير عندك pulmonary embolism unlikely تروح تسوي دي دايمر تيست. الدي دايمر تيست اذا طلع نيجاتيف هذا البلمونري اكسكلودد. الدي دايمر تيست مثل البي ام بي الهاي نيجاتيف بريدكتيف فاليو. اذا المريض ريسك ماكت فاكتور قليل والبلمونري السكور مالته او الدي دايمر تيست مالته نيجاتيف اذا يكون الدايجنوسيس مال البلمونري امبولزم انلايكلي. لكن اذا كان البلمونري امبولزم من السكور لايكلي روح راسا نسوي السي تي بلمونري انجيوغرافي. إذا طلع بوزيتيف هذا pulmonary embolism وشخص الحالة وإذا كان نيجاتيف روح سوي دي دايمر تيست. Now خلصنا موضوع الأكيوت دسنية. تعاملنا بتسع خطوات ويا الأكيوت دسنية. الآن ما هو الموقف ويا الكرونيك دسنية؟ الكرونيك قلنا هي أكثر من أسبوعين ليش قلناها خلال أسبوعين. هذه أكثر من أسبوعين وهذه بيها grading. الميديكال ريسيرش كونسل في إنجلترا خلت grading للدسنية من grade 1 إلى grade 5. هاي تقروها على كيفكم وتقدر تقول لمريضك بيا grade. إذا هو بس grade 1 تصير عنده بس من يسوي heavy strenuous exercise. واحد إذا ركض بكل شيء بسرعة وصار عنده دسنية هذا grade 1. إذا صار عنده shortness of breath من يستعجل ورا باص أو يصعد تلة أو يصعد درج هذا grade 2. إذا ما يقدر يمشي مثل جماعته بنفس الpace لازم يمشي بسرعة أقل pacing أقل من جماعته هذا grade 3.
إذا يمشي 100 متر ويوقف أو يضطر بين فترة وفترة يقطع المشي مالته هذا grade 4. grade 5 كلش breathless المريض بحيث حتى من يلبس أو يتحرك ببيتهم يصير عنده dyspnoea. هذا grading مالت dyspnoea مهم عند المرضى اللي عندهم chronic dyspnoea. 30% من الحالات أكو أكثر من سبب واحد للكرونيك ديسني on this patient، وحكيناها قبل شوية، قلنا قد يكون عندهم heart failure plus obesity plus arrhythmia plus infection whatever it is. Now the causes of chronic dyspnoea مثل الأكيوت هم ثلاثة، قسم لها علاقة بالrespiratory system، قسم لها علاقة بالcardiovascular، وقسم اللي هي نسميها هذا تقريبا نفس الشيء الأسمى والchronic obstructive airway disease، interstitial lung disease, lung cancer, pulmonary hypertension, tuberculosis, upper airway obstruction, malignancy. هذه كلها respiratory causes of dyspnoea. بالأحمر هي الموست كومن اللي تشوفوها بالكلينيكال براكتس. بالكارديوفاسكولار the most two factors or causes بالكارديوفاسكولار heart failure والإسكيميا. لكن ممكن الأرثمية والconstrictive pericarditis and pericardial effusion همين ممكن تكون as a cause of a chronic dyspnoea. The other causes انتبهوا على هذا الموضوع هنا مهم. Severe anemia, obesity, ناس سمان كل شيء ما عنده disease بس obesity, chest wall deformity, kyphoscoliosis, physical deconditioning. واحد قاعد طول الوقت مثلنا قاعد ورا الميز طول الوقت قبال الكمبيوتر لا رياضة لا exercise لا يطلع لا يروح لا يجي عنده physical deconditioning. إذا قام مشاله نص كيلو تعب صار dyspnoea. ليش؟ لأن deconditioning يعني lack of fitness one of the most important causes of dyspnoea. هذول المرضى يجوك يشكون تفحص تسوي كل الفحوصات كل التحاليل كل شيء ماكو. ليش؟ لأن هي أساسا deconditioning lack of fitness. The diaphragmatic paralysis also an important cause of dyspnoea. والسايكوجينيك مثل ما حكيناها قبل شوية مهمة جدا السايكوجينيك لأن the presentation مالتها تكون هواية. بالكلينيكال اسسمنت مالتنا نسوي PO2 يعني SPO2 اللي هو بالبلس اوكسيميتر واي سي جي والتشيست اكس راي. السؤال الاول اللي نسال نفسنا هاي الدسنيه ات اكسرسايز ريليتد اور نوت. اذا كانت نوت اكسرسايز ريليتد اكو اسباب محدده قليله مثل الاسمه مثل الهايبر فنتيليشن السايكوجينيك او الريذم ديستربنسز. هذه أسباب تصير بها dyspnoea لكن ما لها علاقة بالإكسرسايز. لذلك معظم الأورغانيك dyspnoea هي related to exercise. اللي ما لها علاقة بالإكسرسايز توقع بذني لثلاث categories: أسمى, hyperventilation and الأرثمية. الأسمى شو وقت الشك بيها؟ شوفوا مو دائما المريض يجي يقول لك أني عندي ربو صدري خرخش وصوص وضيق بالنفس وعندي لازم انت تسأل. يعني خصوصا المريض من يصير عنده كف at night او وجه الصبح يقعد المريض مخنوق يقح او يصير عنده خرخشة بالصدر. انا شفت واحد من اكثر الاسئلة فائدة حتى اشوف دربي باتجاه الاسماء اسأل المريض صدرك يخرخش يوسوس دورات لو لا؟ من يقول لي ايه تشلب هالبوينت وروح سوي investigation بها اكثر. طبعا عنده history of atopy, عنده history of pollens, يعني exposure, shortness of breath بالspring time. هذه همينة أو family history of atopy تساعد يقول لك المريض قد يكون عنده أسمى. طبعا الأرثمية لأن على غفلة يصير palpitation يصير sudden shortness of breath وما لها علاقة بالexercise. بهيجي حالة اسأل المريض أكو عنده palpitation or not, سوي له ECG. شوف اكو بري اكسايتيشن اللي هو مثل موجود بال WBW وفي باركنسون وايت سيندروم او لون غانون ليفن سيندروم. ونفس الوقت ممكن يسوي هولتر تيست. تعرفون شنو الهولتر؟ الهولتر تيست هو جهاز مراقبه النبض خلال 48 ساعه دورات 72 ساعه نسوي ونشوف يصير عنده ريثم ديستربنس اور نوت. يعني كانما نسوي تخطيط لمده 72 ساعه. ناو اذا كان المريض عنده dyspnoea at rest و not consistent relationship to exertion it ممكن قلنا السبب الثالث قد تكون functional. functional يعني اللي سميناها psychogenic. دول المرضى الهيستوري ما عندنا شيء عوامل خطورة أخرى. الاكزامينيشن يكون normal.
البلس اوكسيميتر الاكسجين نورمال، الشيست اكس راي نورمال، الريسبيراتوري فانكشن تيست سويها كلها نورمال، لكن ممكن تلاقي البي اي بي سي او 2 البارشل بريشر اوف سي او 2 ديورينج ذا اكوت اتاك تشوفها قليل بيكوز اوف هايبر فنتيليشن. اكو نقاط محدده خلوها في بالكم، اذا لقيتوها موجوده التشانس اوف بينج سايكوجينيك ديسنيا يصعد. اللي من ضمنها اني دكتور سقطت بالامتحان ونفسي قام يضيق، تعاركت ويا اخويا ويا ابويا، خسرت فلوس، whatever it is bad event happened and then dyspnoea started. هذه مهمة. المريض دائما أو المريضة بالحقيقة أغلبهم يكون female side تقول لك هوا ما كافي عندي، الهوا ضايع علي، هذا description مالت dyspnoea. Frequent deep sighs تنهد، دائما أكو تنهد هواية بالموضوع. بعدين ممكن يصير numbness بالفينجرز and the tips of the lip. هذا because of الكالسيوم، لأنه الهايبرفنتيليشن يقلل يسوي الكالوسيس وبالتالي الأيونايز كالسيوم يقل وبالتالي يصير لك نمنس بالتيبس مال الفينجرز and the lips. من يسوي blood gas analysis الأكسجين نورمال، الأسيديتي نورمال، بايكربونات نورمال، لكن ممكن يشوف الـ PaCO2 قليل because of hyperventilation، أو قد يكون يقول لك دورات وقف نفسي يسميها breath holding attacks. هذه it may indicate this is a psychogenic, it is a psychogenic dyspnoea. Now إذا كانت dyspnoea happened after exercise مو at rest، قد تكون بسبب pleural effusion أو قد تكون بسبب الأنيميا. هنا نروح شوف شنو سبب pleural effusion، شنو سبب الأنيميا وعالجة، لأن يعني هو سبب الدسنية اللي ممكن يكون عندك موجود. ثلاثة، دور أكو عندك alarming features. شيني alarming features اللي ممكن تكون عند المريض اللي عنده chronic dyspnoea؟ من ضمنها changes in the quality of voice أو stridor اللي هي تعني upper airway obstruction by a tumor, by a mass, thyroid, lymph node. ضغط على اللنج او لارينجيال تيومر ساده الفوكال كوردز تسوي لي سترايدر. هذه مهمه ولذلك ممكن ادز على سي تي سكان حتى اكشف هذه الامور. اكو الارمنج كلينيكال بوينت واكو الارمنج اكس راي بوينت. الالارمنج كلينيكال بوينت اذا اكو سترايدر، طبعا تعرفون سترايدر هو انسبيريتوري ساوند ديورينج ساوند ديورينج انسبيريشن، يعني during taking a deep a breath there is a sound، هذا اللي نسميه stridor. أو عندنا hemoptysis, wet loss, change in the quality of voice، أو persistent or non-tender cervical lymph node, finger clubbing. هذه alarming features للcause of a chronic dyspnoea. ال chest x-ray ممكن نشوف بها lung mass، ممكن نشوف cavity، ممكن نشوف collapse or hilar enlargement. خليت لكم أمثلة، مثلا هذا المريض عنده lung abscess وهذا هو the cause of a chronic dyspnoea. تشوفون الفلويد ليفل اللي موجود in this cavity. هذا المريض عنده lymphoma وتشوفون lobular mass بالmediastinum وهذا تضغط على superior vena cava وقد يجي عندك superior vena cava obstruction اسميه SVC obstruction. أو هذا المريض عنده bronchogenic carcinoma، هذا عنده pancreas tumor، heavy smoker، نيكوتين ستين، كلوبينج، وعنده هورنر سيندروم اللي يتبع الامور اكثر، من يروح اون ذا رايت سايد يشوف هورنر سيندروم وهذا هو بانكوست تيومر، هو الكوز اوف كرونيك dyspnoea. في بعض الاحيان افكر بانترستيشال لنج ديزيز اللي هي فايبروسيس ان بتوين ذا الفيولاي اسميه انترستيشال لنج ديزيز. هذول الانترستيشال لنج ديزيز لازم يكون عندي هاي اندكس اوف سسبشن، من اسوي لهم اشعه اشوف فالريتيكولار شادوينج موجود بالتشيست. اذا تلاحظون هنا أنا موجود، هنا أنا موجود، مو كلير لانج، مو هيلثي لانج، ليكون هذا انترستيشال لانج ديزيز. بهيك حاله اذا عيف المريض وما عاجه يتطور بعد كم سنه يجيني ادفانس بلمونري فايبروسيس ووصل الى ريسبيرتوري فيلير. ما يصير عيف المريض الى هاي الحاله، لازم ايرلي ادز هاي ريزوليوشن سي تي سكان اللي راوي لي هل thickened septi و honeycombing و fibrosis because of interstitial. بالبداية كان pneumonitis وبعدين صار fibrosis. زين pulmonary function test كلش مهم، أسوي pulmonary function test لكل مريض عنده chronic dyspnoea. إذا كان عنده wheeze،
إذا عنده نسميها morning dipping يعني الصبح يختنق المريض، إذا من يتعرض لـ cold weather يبدي يختنق أو يقحقح، إذا عنده history of atopy، إذا الشيست X-ray بيها hyperinflation، إذا عنده occupation هو بالoccupation يشتغل بمعامل القطن، معامل الأسبست، معامل الكبريت، معامل الورق اللي تسوي exposure للونج حتى يصير fibrosis، إذا عنده past history of chemical therapy chemotherapy for any tumor. انتبهوا على الأميودارون، الكوردارون يستعمل كل هواية عندنا العراق بسهولة وبكميات كبيرة، وفي بعض أحيان عيف المرضى لفترة طويلة قد يعطيني pulmonary fibrosis، أو المريض دي يصير عنده hypoxia at rest or on exertion with no apparent alternative cause. هواية دورات يجيك المريض دسنية تفحص كل شيء ماكو، تخلي pulse oximeter يقرأ normal، لكن قل للمريض قوم اصعد هذا الدرج وانزل، من يسوي اكسرسايز تقيس الاكسجين تشوف صار عنده هايبوكسيا. وهذه واحده من النقاط شباب مهمه تذكروها، انه ممكن يصير عنده هايبوكسيا افتر اكسرسايز، خصوصا في بدايه المرض، نوت افتر نوت ديورينج ريست، افتر اكسرسايز. بعدين من تتطور الحاله اكثر ممكن يصير اثريس، بالحالات لازم اسوي البرمنري فانكشن تيست، وشفتوها طلع لي اللونج فوليومز والفلو فوليوم لوب واللنج كاباسيتيز والديفيوجن حتى اقدر اشخص نوع الديزيز اوبستراكتيف اور ريستريكتيف اور ميكست. المريض هذا شوفه عنده كرونيك اوبستراكتيف اي واي ديزيز، من التشست اكس راي اشوف هايبر انفليتد لونج، لونج سودا مو هيك تبين اللونج هنا، سودا ترانسبيرنت سودا، لو فلات دايفرام، ثين لونج هارت، هذه تصير يا جماعه الكرونيك برونكايتس اند انفيزيما. هنا حتى تعرف لو فلات دايفرام، إذا رسمت الدايفرام اللاين عليه وخليت خط جوا، المسافة هنا usually لازم أكثر من 1.5 سنتيمتر، راح تشوفها أقل. This is because of hyperinflation of the chest عند المرضى اللي عندهم chronic obstructive airway disease. هذا pulmonary function test شوية ركزوا وياي لأن مهم جدا في تفريقنا للحالات المرضية. من أنا أجي أسوي spirometry واجي اقيس الاف اي في 1 مثل ما قلنا الفورست اكسبيريتوري فوليوم ان ذا 1 سكند، واقارنها بالريشيو مالت الاف في سي، هاي الريشيو اللي قلنا لازم تكون اكثر من 80%. بالاوبستراكتيف راح تكون اقل من 80%، بينما بالريستريكتيف لان اثنيناتهم يقلون راح تكون نورمال اور ايفن هاي. اذا من اسوي البلمونري فانكشن تيست سبايرومتري واحسب الاف اي في 1 على الاف في سي اقدر افرق بين الاوبستراكتيف والريستريكتيف. النقطه الثانيه، اذا صار عندي اوبستراكتيف انطيه برونك ورا ما شخصت الاف اي في 1 على الاف في سي قليله جوا ال 80%، انطي برونكو دايليتر وارجع اعيد الريشيو، اذا الريشيو استعدلت او زادت اكثر من 20% عن البيز لاين هذه اسمى، إذا زادت أقل من 20% عن البيز لاين هذه كرونيك اوبستركتيف ايرواي ديزيز، قد يكون كرونيك برونكايتس. هذه هم يعني خطوة ثانية تفرق لي بالاوبستركتيف، هل هو أسمى هل هو كرونيك اوبستركتيف بلمونري ديزيز. بالنسبة إلى اللنج فوليومز، اللنج فوليومز تعرفون من أحسب التوتال لنج كاباسيتي والريزيدوال فوليوم بالبليزيتموغرافي، المرضى اللي عندهم كرونيك اوبستركتيف ايرواي ديزيز التوتال لنج كاباسيتي راح تزيد، بينما المرضى اللي عندهم restrictive pathology total lung capacity راح تقل، لذلك أقدر أفرق restrictive عن obstructive. بعدين أروح أسوي carbon monoxide diffusion، إذا carbon monoxide diffusion قليل أكو عندي واحد من احتمالين، لو هو emphysema because of the surface area قليلة، أو هو because of fibrosis interstitial lung disease diffusion راح يتأثر، فلازم أن يعرف الفرق بس بين ذني الاثنين، لأن بقية الأمور قد يزيد بها الكربون مونوكسيد ديفيوجن مثل البلمونري هيمرج. هذه فائدة البلمونري فانكشن تيست. إذا هذه قلناها النقطة، من نشخص أسمى بالسبيروميتر ننطي برونكو دايليتر ونعيد ونشوف إيش قد التحسن صار عند أهل الأسمى. الريفرزابيلتي كومبليت ريفرزابيلتي يصير أسمى. Incomplete reversibility يعني تحسن أقل من 20% هذا chronic obstructive airway disease. وطبعا هنا أنا according to the FEV1 إش قد يقيل عن البيزلاين أقدر أحدد السيفيريتي مال الأسمى، إذا بين 50 و 80% أقل هذا mild، من يوصل بين 30 و 50 هذا moderate، جو ال 30 هذا severe أسمى. الشيء الآخر
من أني شخصت chronic obstructive airway disease because of incomplete recovery after bronchodilator هنا أقدر أفرقها بسهولة عن الريستريكتيف أو الانترستيشيال لونج ديزيز اللي بيها اللونج فوليومز أقل وبيها الكاربون مونوكسيد ديفيوجن فاكتور أقل يعني الديفيوجن مالت الغاز يكون أقل. دائما إخوان إذا يجيكم مريض عمره صغير بالأربعينات بالثلاثينات وعنده إنفيزيما فكروا أو حتى إنيونج بالعشرينات فكروا بالألفا 1 أنتيتريبسين ديفيشنسي لأن هذا it is a deficiency of protein يسوي لي أسمى إنفيزيما at early age اللونج فوليومز مثل ما حكيناها قبل شويه بالاوبستراكتيف لونج ديزيز راح يزيد التوتال لونج كاباسيتي ويزيد الريزيديوال فوليوم بينما بالريستريكتيف راح تقل التوتال لونج كاباسيتي ويقل الريزيديوال فوليوم ان ذوز بيشنتس وذ ريستريكتيف اير واي ديزيز. الديفيوجن كاباسيتي ايضا تكلمنا عنه. المرضى اللي عندهم ريستريكتيف هاي نقطه مهمه. اذا انا مريض شخصت عنده ريستريكتيف اير واي ديزيز لكن روح سوي إيكوكارديوغرافي ليكون هذا chronic pulmonary congestion because of heart failure وصار عنده restrictive. انتبه على صدره ليكون هذا kyphoscoliosis وسواله restrictive type of ventilatory or respiratory failure. Exclude interstitial lung disease it is high resolution CT scan. أوزن المريض مالتك لأنه massive obesity من تكون الـ BMI أكثر من 40 هذه هم a cause of restrictive type of abnormal pulmonary function test. وهنا الانترستيشيال لونج ديزيز خليت لكم هذا السلايد اللي هو بس تعريفه a large number of disorders characterized by diffuse infiltrates alveolar infiltrate وسموها 3 C's clubbing, cough and coarse crackles موجودة وهذا CT scan مالتهم they are weak diffuse reticular nodular shadowing with honeycombing ومن أسوي لهم اللونج فوليوم كلها تكون قليلة وهذول تطلع الـ FEV1 على الـ FVC normal أو عالية وهذول تكون عندهم الكربون مونوكسيد ديفيوجن قليل because of fibrosis. Step 6 الإيكوكارديوغرافي مهم يعني أني أروح أدور على أسباب أخرى غير واضحة عندي لأنه قد يكون المريض عنده heart failure و chronic pulmonary congestion وده يسوي لي restrictive. إذن إيكوكارديوغرافي مهم خصوصاً إذا كان عندي علامات أخرى اللي من ضمنها JVP عالي من ضمنها ascites like edema past history of MI إلى آخره BMP عالي هذه لازم أركز على هذا الموضوع. خلوا بالكم أنا شايف مريض إجا بأسمى طلع هو mitral stenosis وأنا حاجيكم سابقاً على الكاردياك أسمى هذا الإيكو مع المريض تشخص ورا فترة طويلة من الدسنية طلع عنده mitral valve stenosis وهو الـ cause of chronic dyspnoea. المرمر مال الـ mitral stenosis small area can be healed over it لذلك can be missed easily during examination. طبعا السبب الثاني قد يكون pericardial effusion as a cause of dyspnoea فالإيكو يفيدني بالـ chronic dyspnoea إذا كان مريض عندي mitral stenosis أو valvular heart disease أو عنده ischemia أو عنده pericardial effusion. Now, بالchronic heart failure اللي ممكن يشخص لي إياها الإيكو ويقول لي ejection fraction قليل هذا تعرفوه أسميه heart failure with low ejection fraction لكن بعض الأحيان أكو عندي heart failure بس الإيكو يقول لي ejection fraction is normal هذا أسميه heart failure with a preserved ejection fraction. لذلك اكو نوعين من الهارت فيلر عندي هفرف هارت فيلر وذ ريديوس ايجكشن فراكشن وهفبف هارت فيلر وذ بريزرف ايجكشن فراكشن هذول لانه الدايستول ابنورمال فيصير باك بريشر على الاتيريا باك بريشر على اللنج والبلمونري كونجستشن هذا مهم او عندي كونستركتيف بيريكاردايتس ومسويه لكرونيك ديسنيا المريض اذا كان الايكو سويت له ايكو اجاني تقرير يقول لي ترى هذا المريض عنده pulmonary hypertension وما عندي سبب بالال في وول ولا عندي سبب بالفالز اروح ادور على underlining lung disease لان قد يكون اللنج ديزيز هو مسوي fibrosis بس ما طالع عندي بالتشست اكس راي وعاكس البريشر على pulmonary artery ومسوي لي pulmonary hypertension بهيجي حالات اروح اطلب high resolution انتبهوا عليها High resolution CT scan of the chest حتى اطلع البلمونري فايبروسس.
شوفوا هذا المريض عنده constrictive pericarditis وعنده chronic dyspnea وهو ما مشخص. كل الناس تفكر عنده lung disease طلع constrictive pericarditis. وهذا الايكو او الدوبلر ويف الام شيبد اللي انتم تشوفوها دائما بالدوبلر هذا normal. اكو عندي اي ويف اي ويف وعندي اي ويف دائما شكلها مثل الام شيبد شكلها مثل الام شيبد. الاي ويف تكون اعلى من الاي ويف هاي بالنورمال. لكن اذا عندي دايستوليك ديسفانكشن اللي هو هف بف راح يكون الاي تقل والاي يزيد نسميه ريفرست ريشيو ما بين الاي تو اي ويف. هذه ذا هول مارك اوف دايستوليك ديسفانكشن هارت فيلير ديو تو دايستوليك ديسفانكشن اسميها بالام مود ايكوكارديوغرافي ريفرست اي تو اي ريشيو اللي تصير عند المرضى اللي عندهم دايستوليك ديسفانكشن. هذا النورمال وهذا on the right is diastolic dysfunction. Now, إذا المريض عند unexplained hypoxia دائما فكر ليكون risk factor ليكون هذا عنده pulmonary embolism فقلنا نسوي D-dimer test وإذا كان الريسك عالي نروح نسوي pulmonary CT angio. هذا المريض اللي أنا عنده hypoxia وما أعرف شنو السبب لضيق النفس مالته chest x-ray مالته normal ما بيها شيء بس ورا فترة طلع عند pulmonary infarction وهذا اللي يسموه همتن هم due to pulmonary infarction ومن سوينا له CT angio طلع عند filling defect موجود بالleft pulmonary artery بالleft pulmonary artery تشوفون filling defect اللي موجود يأكد انه سبب الدسنية عند هذا المريض اللي هو normal chest x-ray هو pulmonary embolism. الستيب 8 إذا كان الكلينيكال suspicion of coronary artery disease لأنه مثل ما تعرفون أكو ترم نسميه angina equivalent يعني المريض من يسوي جهد يصير عندنا shortness of breath and fatigue لكن ما عنده chest pain فقد يكون الانجينا هي سبب of dyspnea اللي يجيب المريض عندك بالكرونيك dyspnea. طبعا إذا المريض consider other causes إذا limiting progressive or unexplained symptoms شنو ال other causes؟ أهم سبب إذا ذني كلها أنا وخرتها هو الأوبيسيتي. إذا المريض عنده موربيد أوبيسيتي البي ام اي أكثر من 40 أو إذا كان البي ام اي أكثر من 30 وده يزيد الوزن مالته فكروا إنه هذا ديكونديشنينج الأوبيسيتي and ديكونديشنينج lack of fitness lack of exercise هي السبب مالت الدسنية اللي يشكو منها المريض. طبعا مثل ما قلنا إذا كل شيء ماكو young والانفستيجيشن الاكزامينيشن نورمال انفستيجيشن نورمال اكو بريسبوزينج فاكتور قد تكون سايكوجينيك ديسنيا خلوها ببالكم. The last few things are اقول لكم اياها الديسنيا عند الكرونيك اوبستركتيف اير واي ديزيز ذول المرضى سبيشال انتيتي لانه اذا مريض عنده كرونيك اوبستركتيف اير واي ديزيز وتخربط واجاك فانت لازم بالبدايه يو هاف تو كلاريفاي ليش هذا المريض تخربط. نعم هو عنده كرونيك اوبستركتيف اي واي ديزيز بس ليش تخربط واجاني؟ قد يكون السبب هو اكزاسربيشن اوف كرونيك اوبستركتيف اي واي ديزيز وقد يكون السبب مالته هو صار كومبليكيشن. هذا هو عنده كرونيك اوبستركتيف اي واي ديزيز لكن صار عنده كولابس او صار عنده نيمونيا او صار نيموثوراكس ولذلك اجاني. فلازم انت تدور هل هو المرض هاج عليه هسه يعني اكزاسربيشن اوف كرونيك اوبستركتيف اي واي ديزيز او هو صار عنده كومبليكيشن. لازم أفرق بين هاي الحالتين. هنا أنا the chest X-ray will help to differentiate. زين إذا هو صار infection عنده هل هذا الinfection أو ال deterioration مالت الexacerbation non-infective exacerbation يعني هو المرض بسبب repeated exposure to the irritant مثل smoking أو other irritant هو اللي هيج الموضوع وبالتالي هذا المريض راح أشوف أكثر شيء عنده wheeze dyspnea and wheeze وما لقي غير شيء. قد يكون المريض احد الاطباء انطاه بيتا بلوكر او قد يكون بخاخات مالته ما يستخدمها. اذا هذا نسميه نون انفكتيف اكزاسربيشن مال كرونيك اوبستركتيف اير واي ديزيز وفي نفس الوقت قد يكون انفكتيف قد يكون صار عنده انفكشن والدهون المريض. اذا صار عنده انفكشن قد تكون عندي علامات اخرى للانفكشن من ضمنها الفيفر رايجرز جيلز الكواليتي الكوانتيتي سوري اند ذا كلر اوف ذا سبيوتم مايت تشينج ان ذوز بيشنتس. فكر دائما ذول المرضى اللي هو اجاك عنده كرونيك اوبستركتيف اير واي ديزيز وجاك تخربط بس ما عنده انفكشن ما عنده سبب يدهور بي زين وده تفكر شنو الموضوع خلي ببالك بالمنري امبوليزم لا تنسى قد يكون هو سبب لتدهور هذا المريض. ومثل ما قلت لكم
بذول المرضى دير بالك من طيبتي أكسجين، لأنه إذا انطيته أكسجين سريع وعالي وخرت الهايبوكسيا مالته، النوبة الريسبيريتوري درايف راح من عنده، ويصير ريسبيريتوري ديبريشن، ويصير أسوأ، والمورتاليتي مالته تصير كلش عالية. نعم أكو عندنا هذا قلنا عليه البيك فلو ميتر، حكينا عليه قبل شوية وقلت لكم شلون يستخدم، والنورمال ما بين الـ 400 للـ 700 من ينفخ المريض. هذول أقدر أتبع المرضى أهل الأسمى بيهم وأشوف شلون صار عندهم response to the therapy. المرضى اللي عندهم أسمى، المرضى اللي عندهم أسمى أنا ورا ما أشخصهم وأقول هاي الأسمى، أنا ممكن أعبر سلايد. أي نعم، المرضى اللي عندهم أسمى نقطة مهمة عليهم، لازم أقول ذولا mild fatal severe fatal or non critical asthma depending on the peak expiratory flow rate decline. إذا قل البيك expiratory flow rate بين ال 50 إلى 75% من البريدكتد لهذا الشخص، هذا moderate. سيفير 30 إلى 50، جوه ال 30 هذه لايف ثريتنينج. بهيجي حالة قلنا نحسب البيك اكسبيريتوري فلو ريت ونشوف ايش قد نزل من عنده. هذول المرضى لازم أقرر أدخلهم للمستشفى، لو ما يجيك مرضى للعيادة الخارجية للطوارئ عنده أسمى ورا ما عالجته دخله لو طلعه. هنا أنا دخله للمستشفى إذا عنده any life threatening features أو features of severe attack persistent after initial treatment، ده تعالج الأعراض ما زالت موجودة. إذا كان الـ peak expiratory flow rate أقل من 75% predicted or significant ongoing symptoms ورا ساعة من العلاج، أو سابقاً كل ما يدهور ويدخل المستشفى يبقى فترة طويلة، هذول أدخلهم للمستشفى. الآن ورا ما دخلتهم للمستشفى تبقيهم بالردعة العادية، لو توديهم للـ ICU intensive care تعتمد على عدة بارامتر من ضمنها إذا المريض صعد الـ partial pressure of CO2 صار أكثر من 6 كيلو باسكال أو worsening hypoxia or exhaustion. هذا المريض مو بس يدخل المستشفى بالأسمى وإنما لازم يتحول إلى ICU. وبعدين هم لازم أباوع أكو سبب دا يدهور هذا المريض بسببه، مثل infection أو complication، مثلا صار عنده pneumothorax أو collapse، بحيث المريض مدى يخليه يستجيب للعلاج بالطريقة اللي أنا أعتقدها صحيحة. المرضى من يصير عندهم أهل chronic obstructive airway disease ويصير عندهم infection، لازم أني أكلاسيفاي the type of respiratory tract infection. هذا المريض اللي هو كان عنده chronic obstructive airway disease وصار عنده infection وجاك، هذا نيمونيا لا مو نيمونيا؟ طبعا من الكلينيكال اكزامينيشن زائد الشيست اكس راي. زين الان اذا انا شخصت نيمونيا، هذه كوميونتي اكوايرد نيمونيا لو ات از هوسبيتال اكوايرد نيمونيا، اذا كان هو ورا يومين من طلعته من المستشفى صار عنده هاي النيمونيا. بعدين المريض اذا عنده يعني ما عنده فت فوكال سيمتومز بالاكزامينيشن ولا بالشيست اكس راي، هل المريض هذا عنده non-pneumonic infection اللي احنا هي برونكايتس، مو بالضرورة infection كل infection عدوا له هو نيمونيا، قد تكون برونكايتس بهيجي حالة اني ما راح ألاقي fever، ما راح ألاقي chills، يجوز الكلام مال السبيوتم يتغير فقط والchest x-ray ما بيها patch. بعدين دول المرضى اللي عندهم bronchiectasis دول طول الوقت يقحقحون ويطلع سبيوتم، من يصير clear السبيوتم يكون whitish color، من يتغير لون السبيوتم يكون green or يكون يلو، هذول معناته صار عندهم infection، هم يعني علامة بهذول المرضى. بعدين I should assess the severity، المريض شو وقت أقول هذا المريض أبو infection severe ولازم أدخله للمستشفى أو حتى للإنعاش، شو وقت؟ إذا كان عمره فوق الـ 65 سنة وعنده multiple risk factor، إذا صار عنده hypoxia، إذا صار عنده impaired renal function، hypotension or mental confusion. إذا هاي العلامات موجودة أنا يجب أن أدخل المريض إلى المستشفى، ومثل ما قلنا ممكن أحوله إلى الـ ICU. الأنتي مايكروبيال تشويس تعرفون هذا مهم جدا، إلى غير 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 محاضرة نحكي عليه، لكن بصورة عامة لازم أخذ سامبل حتى أنطي أنتيبايوتيك أكوردنج تو كلتشر أند سنسيتيفيتي ورا ما أبلش ببرود سبيكتروم أنتيبايوتيك. فممكن ناخذ بلاد كلتشر أو السبيوتم كلتشر أو ممكن ناخذ ثروت سواب، ممكن في بعض الاحيان من الليجنيلا ناخذ سبيسيفيك انتيجين بالبي سي ار من اليورين او من السبيوتم للنيموكوكس. او اذا صار عندي بلورال افيوجن نسميه بارانيمونيك
effusion ناخذ البيورال effusion وندزه للانفستيجيشن وللكلتشر. طبعا خلوا بالكم احنا في بيئه endemic in tuberculosis, اذا كان عندي features من اللي هاي الموجوده خاليها مثل immunocompromised patient, previous history of TB, contact with TB patient, x-ray توحي كانما TB patient, بهيجي حالات لازم ندز الى زان ننصل الستين ونسوي TB culture, لانه هذا النوع من البكتيريا مثل ما تعرفون ما يستجيب للانتيبايوتيك العاديه. أنا خلصت البرزنتيشن لليوم, شوية صار أطول من المفروض أنه يكون, لكن اللي أريد أقوله in conclusion, my message إخوان, لازم تكون عندكم صورة عن النورمال respiration, the mechanism of development of dyspnea, how do dyspnea develop, and then the pathophysiology of dyspnea. The causes malata depending on the acuteness of presentation, imma acute or chronic. وهي three system involved, cardiovascular, respiratory, and none or other causes. أكو approach للacute وأكو approach للchronic. الacute فكر أكو life threatening condition أقدر أنقذ حياة البريض بيها أو لا. البقية أكو وقت أقرأ أسأل زملائي أسأل أخصائيين بالموضوع وأستفاد من الموضوع. المهم أنت لازم أكو عندك approach, how to approach a patient presenting with dyspnea. هذا البرزنتيشن ان شاء الله الباوربوينت مالته راح اصعده بعد شويه على اليوتيوب شانل, تقدرون تشوفوا, واتمنى عليكم تحضروا. بكره ان شاء الله راح اصعد الكيس هيستوري والتاسك اللي مطلوبه. يوم الاحد راح نتلاقى ان شاء الله بالثمانية ونص مساء, راح نقسم الاتندي الى جروبات يحلون التاسك بيناتهم, بعدين نجتمع سوية نحل التاسك اللي راح نسويه, وبعدين راح نحل كويز بالموضوع ونجاوب على أسئلتكم واستفساراتكم. أتمنى استفاديتوا من البرزنتيشن مالت اليوم, يفيدكم في حياتكم العملية, وإن شاء الله نشوفكم على خير يوم الأحد ساعة بثمانية أو نص مساء, وتصبحون على خير. مع السلامة.